السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. من فضل الفيديو غادي نحاول ننصحو إن شاء الله لو بروجي نيميرو 3 ديال مورس إكسيل 2016. كومونسون باغ لا بخوميييغ طاش. ميتي لي مارج هوت إي باس أ 3,25 سنتيمتر، أنت لي مارج غوش إي دغوات أ 1,90 سنتيمتر، بوي لي زون تيت إي بي دو باج أ 2,31 سنتيمتر. دونك جو في دون لونجلي هنايا ميزون باج. Et après, je vais dans marge, d'ailleurs, les marges, tout ma marge personnalisée. On a dit que nous avons on dépasse 3,25, 9,25. Nous avons 3,25. On l'a dit. Les marges gauche-droite, 1,9. Donc, 1,9. L'entête et pied de page 2,31. Et voilà. Ok. La tâche 2, masquer les lignes 29 et 30. Donc, je vais dans chercher les lignes 29 et 30. Les voilà, il y a un sélectionné 29 et 30. On clique la droite. On cherche masquer. Et voilà. Je passe la tâche suivante. Donc, principalement la tâche numéro 3. Configurer la feuille du calcul afin que la ligne 9 et l'objet WordArt restent visibles lorsque vous défilez la feuille verticalement. La ligne 9 avec l'objet WordArt, il faut que nous ayons la feuille verticalement et que nous ne nous يعني باش ندير هادشي غادي نمشي هنايا لا لين 10 يعني تحت من هاد لا لين لاف اللي باصات بان وغادي نمشي لهنايا الافيشاج ونكليكي هنا على فيجي لي فولي فيجي لي فولي وغادي نختار هنايا فيجي لي فولي وهنا تلاحظوا ملي غادي نكون مثلا كنهبط لاباج ديالي يعني هاد لا لين لاف مع هاد الاخر ما كيبقاش هما يعني يختفوا كيبقى دائما كيبانوا بهاد الطريقه هادي اي فوالا. Vérifiez que la feuille de calcul ne pose pas de problème d'accessibilité. Corrigez l'erreur de la zone de texte en ajoutant fourniture scolaire comme titre de texte de remplacement. Il y a une radine simple la zone de fourniture scolaire, c'est une autre manière. Il y a une la copier-coller. Donc, comme si on a l'anglais de la révision, on va cliquer à l'aide de vérifier l'accessibilité. هنا يعطيني ان بروبليم في هاد قال التكست دو بلاسمون مونكون دونك غنسيليكسيوني هاد لو تكست دو بلاسمون يجي كليك افيك لو بوتون دووا د لا سوري وغادي نمشي هنايا تاي اي بروبريتي ثم غادي نهبط هنايا يعني بغيت انا هادي ديال نهبط ايضا نجمع هادي ديال هذا ثم غادي نمشي لهاد تكست دو بلاسمون تيتر ديالو وهنا غندير ليه كولي داك لو تيكست لي جبت معايا اللي هي فورنيتور سكولير اي فوالا سي لا ديرنيير تاش ديال هاد لو بروجي والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.